سلام دوستای عزیز، امید است جور صحتمند سرحال باشید. ما تازه از مکتب آمدم. دوباش سر امی آرزو فرزانه را د آشپزخانه باید سیل کنیم چیکار مونه. سلام. علیکم. چیکار نی؟ جور باشی. جور باشی. چیکار نی؟ شکر. ما امروز آمدیم پیش فرزانه، قراره که شیر برنج پخته کنیم. خب. راستی ما امروز تا حالا نمی‌دونم دوستا هم هستیم که در سلام بدیم. دوستا، کامرا در خدمت شیم. های. السینا؟ تو امروز همراه دوربین آمدی د آشپزخانه؟ کاش خبر ما کردی، آشپزخانه کمک تیره. خیره. عزیزای دل سلام، امیدوارم که جور و سلامت باشین. السینا امروز آمد د آشپزخانه مور سورپرایز کرد. خوش آمدین با یک برنامه آشپزی از مو فرزانه جان و السینا جان. دوستای عزیز سلام، امیدوارم جور صحتمند سرحال باشین. دوستای عزیز، السینا واقعا مور سورپرایز کرد. بخشش باشه، مو کمک شاید نامنظم باشه، اینجی مصروف آشپزی بدی. خب السینا طبق هر روز میماد دروازه ره واز می‌کرد، مستقیم اینجی میماد، اگر اینجی بدی یا در چی بدی او طرف. خب امروز آمد که مو آرزو مصروف بدی و کی السینا امروز آمد یک چیز متوجه شد که خیلی پرسان، مو که پرسان که سیخال پخته، سیخال پخته نه، چیز کار مونین. و اینیال جواب السینا رو میدی. خب دوستای عزیز، مو امروز مو آرزو تصمیم گرفتی که شیر برنج پخته کنی در دفتر. البته شیرم خریده، شیر بازاری. مو گو ندید کدام از مو، از او خاطر ده اینجی مصروف بودی و السینا جانم خوب کده قنجقه شما دوستا شریک کده و شما می‌خواهی تا آخر از این ویدیو مور بیننده باشین، یا که همراه السینا جان آمدین، این ویدیو را بیننده باشین که مو آرزو شی رقم شیر برنج پختنی. ضبط ایمنه مو مصروف بودی و ظرفا ما کمک که ناششته، مو رو بشتی و شما بیننده باشید. آره. ایده کو. مرچ که بلای زو می‌گیری ناله. اما کم شیر بگر آرزو. که قدر خوش داره شیر برنج؟ ما قد باره خوش داره. شیر برنج. یک چیز نگفتم نه، دوستای عزیز، شیر برنج که استه برنج مخصوص داره، نه؟ از برنج میده. این هم برنجه؟ خبر دارم. خبر داره؟ از خاطر قد دوستا گفتم. خب. چه کو؟ چقدر زیاد شده ای؟ چیز کن. شیر برنج. کوچیک. مجبوری د همسایه‌ام ریخنی. خیر، دهیم. و یک نفر بسیار منتظر شیر برنجه. ایشی بله، دخول چی شیو کنه. بله، ممیله؟ آره. رنج ما نکنی؟ مقصد اینا باید زود زود شور بدی که مرچ. شیر برنج در گاز خوب شما یا در چی؟ در دیگدان د آتش. د آتش. چند ساعت پخته میشه شیر برنج؟ البته ده ساعت نداره، ای 10 دقیقه پخته میشه. آره. یگان 30 دقیقه پخته میشه، نه؟ خب، نیم ساعت پخته میشه. آره، 30 دقیقه نیم ساعت میشه دیگه. آره. 30 دقیقه تمام طول بکشه، 40 دقیقه. السینا بنظرم از مکتب آمده گشنه شده. گشنه شده؟ خیلی چند دقیقه دیگه صبر کن. آره، یگان 15 دقیقه دیگه ایش مانده که پخته شه. آره. خب، دوستای عزیز، شیر شیو کده، البته فعلا که چی برنج همراه شیر جوش مخوره دیگه، تا که یعنی جوش بخوره، از پاس شیر برنج هم پخته میشه دیگه، شیر البته کش مونه دیگه، باز زمان میشه. یک چیز آرزو جان، چون برنج زیاد می‌کنی، دوستا دعوت کنی که باید همراه از مو چاشت مهمان از مو باشه در دفتر. آره. و یک چیز دیگه نگفته نمونه که مو در دفتر پخته کده، چون تا بال مو در دفتر پخته نکردی دیگه، نه؟ آره. امروز خواستی امتحان کنی که در دفتر مگه مو پخته کنی، چرا چون اکثریت همکارا دوست داره، بخصوص السینا جان دوست داره، آرزو جان هم خودش دوست داره. آره، باز یک چیز دیگه که دوستای عزیز، شیر برنج اگر در بله دیگو یا قنجقه آتش پخته کنی، خوبشتر مایه، با مزه تر مایه دیگه، چیز خوبش هم پخته میشه، باز در سر گاز شی هم خوبه. و یک چیز دیگه آرزو جان، اکثریت کس از اول قنجقه چی شیر جوش میده تا به آخر قد شیر پختنه و اکثریت که شیر کم باشد اول آو جوش شونه. آره. کمک جوش میده، باز دو قنجقه شیر جوش میده تا یک پخته شنه. و ما مطمئنیم که اکثریت دوستا پخته کدن بلده و شاید از شیربرنج اکثریت خاطره داشته شد و می‌تونه قنجوز مو شریک کنه در بخش کامنت. و خب زیادتر از دوستا چی داره، تجربه زیره، چون این غذای چیه، محلی یا وطنی و گرون نیست، زیادتر از دوستا دوست داره شیربرنج را. آره، مقصد دوستای عزیز شاید بگه که چرا آرزو ای قدر زیادی شور میده، اگر شور ندی باز قاف شی می‌گیره، به او خاطر ما باید شور بدیم که چون گاز تیزه، آتش شی، حرارت شی. خب دوستای عزیز، شیربرنج آماده شده و آرزو منتظر که شیربرنج بسینه و شما هم سیل کنین که مو چه رقم شیربرنج پخته کده. البته مشخص نمی‌تونیم که کدام از ما پخته کده، چون همگی از ما پخته کده، حتی السنا چی بودک. ما اینال میگروم ضبط آرزو شیربرنج بسین. ای وای، چقدر سخت شده، ای چقدر زیاد شده آرزو. هم قدر شده هم سخت شده. بسم الله. و شیربرنج مردم زیادتر از دوستا کس در چی موبرنه؟ پایخاک. و مو اینال کاسه ما کم گرفته، یک زمان تا نبره. و بخش دوستای دیگه هم رای کنی، بخش همسایه. بخش جمع دوستایی که در پالوی از ما همسایه بیز زیاده. سه بس یا بگیم؟ آره، بس نه دیگه. خواسته. رقم زیاد. البته قنجقی قاشق پس می‌زنی واسه چی آرزو؟ آره. نه دیگه. بهش تو مفهمی، در خانه که نان بوته پختن همیشه غول کاسیم یک بغله میشه، نمفهمی یا چی رقم میشه. سه دیگه نه؟ تو قسمتی نشه. خیلی کاسه کاشی. وی، چیش نکن. شیر یخ بود. بس؟ او باید خیلی هم بلق بلق که مشید. خیر، دومیک بلق بلق نش، ما گشنه شدم. خاصه. فکر بری، ما قاشق برم. السنا بری. خب دوستای عزیز، شیربرنج را پخته کدی، اوردی اینجی مخره فرزانه داره و باز مزهش بلدیش موگه که خوشمزه هم ده یا نه. خب حتما. خب دوستای عزیز، واقعا خوشمزه، جای همگی شم خالی. شیربرنج با مزه. می‌تونه السنا نظر خو بده و آرزوم که خورده می‌تونه نظر بده. ده دان من خیلی خوشمزه، دیگر خبر ندارم. السنا چطوره مزهش؟ خوبه. خوبی خوبی یا خوبی ناکام؟ همزو خوب وسطیه. خاصه مقصد خوشمزه. دوستای عزیز، جای شم خالی. البته شیربرنج خیلی زیاده. تشریف میوردین قد از ما یک جای می‌خوردیم، خیلی هم خوشحال می‌شدی. دیگه جای شم خالی، خوشمزه بود. دیگه فرزانه جان، اگر کدام گفتنی اگر داشته شی. خب، تشکر دوستای عزیز تا ایدم مور بیننده بودین. این بود شیربرنج امروز از ما که پخته کدی. تا ویدیوهای بعدی همگی شما بخدا یکتا مسپری. خدا حافظ همگی شما.